یاد کر میݙا محبوبا، جݙاں ابراہیم کھڑا اکھیندا ہا، ݙکھا ربا میکوں، توں مردے کیویں جیویندیں، جنہیں کوں موت ݙیندیں، ول زندگی کیویں بخشیندیں۔ یاد ہئی میݙا محمد آ۔ مسلمانو، مفسرین فرمیندن، جتھ جتھ اذ قال دا لفظ موجود ہے، اتھاں حکم ہے، اذکر یا محمد، یاد کر میݙا محمد آ۔ جݙاں ابراہیم کھڑا آہدا ہا، ݙکھا ربا، موئے ہوئے کیویں جیویندیں۔ اوئے مسلمانو، جیڑھا کجھ ابراہیم کھڑا اکھیندا ہا، رب سوہݨے محمد کوں یاد ٻیٹھا ݙیویندا ہا۔ تے یاد ہمیشہ ہوں کوں ݙیویندی ہے جیڑھا موقع تے رلے ہووے، ول جو ٹکرے نہ ݙن، میاں اوں موقع تے توں رلے نہ ہاویں، اوں جمعہ آلے ݙیہاڑے رلے نہ ہاویں، جیں ویلے استاد صاحب قربانی دے مسائل ٻیٹھے ݙسیندے ہن۔ ایویں ہے یا کائنا؟ جیڑھا موقع تے ہووے ہوں کوں یاد ݙیویندے۔ یارو، حضرت ابراہیم علیہ السلام تاں ݙاݙن حضور دے، اے تاں پہلے آئن، سرکار کل نبیاں کنوں بعد آئن، لیکن چھڑا اتھ نہیں، ٻئی جا تے وی اللہ سئیں یاد ٻیٹھا ݙیوے۔ ٻئی جا تے فرمیندے، اذ قال ربک للملائکۃ انی جاعل فی الارض خلیفہ۔ یاد کر سوہݨا محمد آ، جݙاں تیݙا رب فرشتے دے نال آدم دے بݨاوݨ دے مشورے ٻیٹھا کریندا ہا۔ یارو، کل جتنی انسانیت بݨی ہے، جتنی انسان ہن، جتنی مخلوق ہے، یارو، جتنی انسان پیدا تھئن، ساریاں دا ابا تے ݙاݙا آدم سئیں۔ اڄݨ او بݨدا جڑدا پئے، اللہ فرشتے نال مشورہ ٻیٹھا کریندے، بݨاواں یا نہ بݨاواں؟ تے اللہ سئیں آہدا پئے، یار میݙا، یاد ہئی اوہا ڳالھ یا کائنا؟ ایمان نال آکھاں، جیڑھا آہدیں جو نعوذ باللہ نبی صرف بشر تے نور کائنی، اساں اہل سنت و جماعت نور وی منیندوں، بشر وی منیندوں، جو قرآن دے وچ ہے۔ جے انکاری تھیوں، کفر دا اتھاں خطرہ ہے، میݙے مصطفیٰ کریم دے ننگے ہوئے۔ لیکن پچھداں جو بشریت تاں ہے نا شروع تھئی آدم سئیں کنوں، اڄݨ تاں بشر دا پیو بݨدا جڑدا ودا ہا، تے جیڑھا پہلے ہا ولا منݨا نہ پوسی جو نور ہے۔ اللہ سئیں فرمائے، یار پیارا، یاد ہئی جیں ویلے آدم کوں بݨاوݨ دے مشورے فرشتے نال ٻیٹھا کریندا۔ ول ٻی جا تے آہدے، اذ قال موسیٰ لقومہ، یاد کر میݙا محبوبا، جݙاں موسیٰ کلیم اپݨی قوم کوں وعظ کھڑا کریندا ہا۔ وو یارو، یاد اوہا ݙیویندی اے جیڑھی رل تے نبھیندی اے، تے جیڑھا وچ قصے دے موجود کائنی، اونکوں یاد ݙیواوݨ کوئی سود کائے۔ یارو، کل نبیاں کنوں بعد میݙا مدنی نقاب لہائی کھڑے، لیکن رب پہلے دیاں ڳالھیں یاد ݙیوائی کھڑے۔ منݨا پوسی، منڈھ کوں وی میݙا محمد آپ وسائی کھڑے۔ فرمائنے، یاد کر محبوبا، جݙاں ابراہیم کھڑا اکھیندا ہا، ݙکھا ربا میکوں، توں مردے کیویں جیویندیں، جنہیں کوں موت ݙیندیں، ول کیویں زندگیاں ݙیندیں۔ اللہ فرمیندے، قال اولم تؤمن، ابراہیم، اے کیجھاں ڳالھیں کھڑا کریندیں، کیا توں کائن وی منیندا؟ میݙا یارا، توں ابراہیم تھی تے نوی منیندا، او نمرود نہ منے تاں نہ منے، سارا جہان نہ منے تاں نہ منے، اݨ ڄاݨ تے شریعت دا فتویٰ کائنی، لیکن جیڑھا ڄاݨݨ آلا ہے، اوندے اتے ساری شریعت آوے۔ ایویں ہے یا کائنا سئیں؟ ہک معصوم ٻچہ ہے، او اݨ ڄاݨ ہے۔ ٻیا بالغ لڑکا ہے، او صاحب سنڄاݨ ہے۔ اگر بالغ لڑکا اٹھی تے پیشاب کرے، ہر کوئی کاوڑیج ویندے۔ اٹھی تے روٹی کھاوے، ہر کوئی کوڑیج ویندے، لیکن جیڑھا معصوم ٻچہ ہے، او اݨ ڄاݨ اے، او بھاویں اٹھی تے بشری ضرورت مٹاوے، بھاویں ٹردے روٹی کھاوے، بھاویں نمازیں دے اڳوں دھوکڑی لاوے، کون اوندے نال جھیڑا لاوے۔ فرمائنے میݙا خلیلا، نمرود نہ منے تاں نہ منے، سارا جہان نہ منے تاں نہ منے، ابراہیم تھی تے وی نوی منیندا۔ او سارے جہان کنوں انکار ہووے، تیݙے منہ کنوں تاں اقرار ہووے۔ قال اولم تؤمن، پچھدا جو کھڑیں، کیا تیکوں یقین کائنی، توں کائنی منیندا؟ فرمائنے قال بلیٰ، میݙا ربا میں تاں منینداں، جے دشمن کوں اکھینداں، ربی الذی یحیی و یمیت، میݙا رب او ہے جیڑھا جیویندا وی ہے، مریندا وی ہے۔ میݙا ربا آکھیم یا میں کائنی آکھیا؟ اللہ سئیں فرمائے، آکھیا تاں ہئی تے ہݨ پریشان کیوں ہئیں؟ مونجھ کیہیں آئی؟ آہدے میݙا کریما، ہک پریشانی ہوندی اے جیڑھی بندہ آپوں پریشان ہوندے، ٻئی مونجھ ہوندی اے جیندا موجب دشمن بد زبان ہوندے۔ سئیں میکوں جو طعنے مریندن، مسلمانو، طعنے مارݨ والے جݙاں طعنے مارن، ول وی دل ݙکھ پمدی اے۔